السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بكم في قناتي هيا نتعلم الأردية. درسنا اليوم أدوات المطبخ. في مقطع سابق نحن أخذنا أدوات الغرفة، إن ما شاهدتم ذاك المقطع فشاهدوه وهذا رابطه. هيا نبدأ. برتن، برتن، أواني، چمچ، چمچ، ملعقة، کانٹا، کاٹا، شوکة، دیگچی، دیگچی، قدر، پتیلی، پتیلی. هذا پتیلی ما معناه في العربية؟ اكتبوا في التعليق. توا، توا، مقلاة. چولہا، چولہا، موقد. فریج، فریج، ثلاجة. اوون، اوون، فرن. گلاس، گلاس، كأس. پیالہ، پیالہ، وعاء. ٹرے، ٹرے، صينية. ڈونگا، ڈونگا. هذا ڈونگا أعتقد معناه في العربية سلطانية، ولكن لست متأكدا. ما معناه في العربية اكتبوا في التعليق. چھری، چھری، سكين، وله اسم آخر چاقو في نفس المعنى سكين. چھلنی، چھلنی، مصفاة. وهكذا مصفاة الشاي معناه في الأردية چائے کی چھلنی، چائے کی چھلنی. بلینڈر، بلینڈر، خلاط. کٹنگ بورڈ، کٹنگ بورڈ، لوح تقطيع. چائے کی کیتلی، چائے کی کیتلی، ابریق الشاي. چائے کا کپ، چائے کا کپ، فنجان الشاي. چمچہ، چمچہ، مغرفة. ڈھکن، ڈھکن، غطاء. پریشر کوکر، پریشر کوکر، قدر ضغط. نمکدانی، نمکدانی، مملحة. هذه بعض المفردات عن أدوات المطبخ. إن أعجبكم هذا المقطع فاضغطوا على الإعجاب وانشروا إلى أصدقائكم، وإن ما اشتركتم قناتي إلى الآن فاشتركوا واكتبوا في التعليق ماذا تريدون في مقطع تالي. السلام عليكم ورحمة الله وبركاته.